اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع. السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھرا، امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ لاکھوں کروڑوں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم پر اور انہاں نی آل پر۔ سب تو پہلے سارے بھیناں بھراواں نا بہت بہت شکریہ، سو قیمتی ٹائم کڈی ساڑی ویڈیو تکنے ہو۔ اج اساں جلے آں جی انکرا، اور نکی انکرا جلے آں جسی بولی انکرا آخیا جانا۔ اتھے جیڑی ہے گندم نی کٹائی ہوسی ہے تے اور ریپر نال او بھیناں بھراں کی ویو کراساں۔ تے ہن جلنے آں، تساں کی سارا بھیناں بھراں کی ویو کرانے آں۔ اجے تک تساں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساڑا چینل سبسکرائب کرشو تاکہ اچھنے آلے ولاگ مس نہ کری سکو۔ تے ہن جلنے آں، تساں کی ویو کرانے آں تے ویڈیو اینڈ تک لازمی تکنی ہے۔ تے لیٹس گو۔ والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا إننا سمعنا وأطعنا، غفرانك ربنا وإليك المصير. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. إنك مجيب الدعوات ورافع الدرجات ويا قاضي الحاجات ويا كافي المهمات ويا دافع البليات ويا حل المشكلات، أغثني أغثني يا إلهي إنك على كل شيء قدير. یا الٰہ العالمین، جو کلام مقدس پڑھی گئی، اپنے پیارے حبیب آقا کریم حضرت محمد مصطفیٰ حضور علیہ الصلوٰۃ والسلام دے وسیلہ جلیلہ سے اپنی بارگاہ عالی مقبول فرمائے۔ آمین۔ بالخصوص یا رب العالمین، بھائی ارشد صاحب نے یہ جو گندم کی کٹائی کے سلسلے میں دعا کرائی، اس کو اپنی بارگاہ عالی مقبول فرمائے۔ آمین۔ ان کے اس کاروبار میں یا رب العالمین برکت عطا فرما۔ اس میں آنے والی تمام ناگہانی آفات و بلیات سے محفوظ و معمور فرما۔ شر شیطان، شر انسانیت، نظر بد تو بچا۔ ان کے رزق حلال میں برکت عطا فرما۔ یا رب العالمین، رزق میں، کاروبار میں، مال میں، جان میں، اولاد میں رزق عطا فرما۔ آنے والی تمام سختیاں، دکھ، تکلیفاں، پریشانیاں تو محفوظ و معمور فرما۔ تمام ناگہانی آفات و بلیات سے محفوظ و معمور فرما۔ ہم سب کی اس دعا کو اپنی بارگاہ عالی مقبول فرما۔ ہم سب کو صراط مستقیم پر چل کر زندگی گزارنے کی توفیق عطا فرما۔ ہم سب کو رزق حلال کمانے کی توفیق عطا فرما اور ہمارے رزق حلال میں برکت عطا فرما۔ ربنا إننا سمعنا وأطعنا، غفرانك ربنا وإليك المصير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى زیادہ تھا۔ یہ مٹی بھی پٹو۔ تکی سکنے جی، گندم نی کٹائی شروع ہوئی گئی ہے جی، تے بولی انکر۔ تے اج اساں اتھے موجود ہاں اور تساں کی دساں ٹریکٹر نال کٹائی جیڑی ہے کس طرح ہونی ہے، تے او تساں کی بھیناں بھراں کی سارے کی دس۔ بقایا اتھے ریپر چلسی ہے، او بھی تساں کی دس۔ تکی سکنے جی گندم نی کٹائی شروع ہوئی گئی ہے ریپر نال۔ تکی سکنے روڈا پر گڈی جانی ہے جی۔ اے تکی سکنے او کٹائی ہوئی گئی ہے، ہن او سائیڈ رہنی ہے، او کٹائی ہوسی ہے۔ اے مڑی والی بال کھیلنے میں جی۔ اپنا علاقہ میرا گنڈچور بہت ہی خوبصورت علاقہ آ، اچھا موسم ہے۔ تے اج میں بھیناں بھراں کی دساں اتھے نا ویو۔ اج نی ویڈیو اساں اتھے اینڈ کرنے جی، امید کرنے اج نا ولاگ بھیناں بھراں کی پسند آئی سی۔ انشاءاللہ ایک نیا ولاگ کینی تے نئی جگہ نی حاضر ہوساں۔ اپنے بھرو کی دیو اجازت، اوکے، خدا حافظ۔